يا مساء الخير والنور والسرور. جيناكم طبخة بسيطة وسريعة، راح نسوي البلا بلا أو الكباب البحريني. جهزنا أي نوع خضار عندكم جهزوه عادي. أنا حطيت الطماطم، البطاطس، الجزر والبصل، والبقل اللي هو الكراث. قطعناه تقطيعة حلوة وبسيطة، وعلى طول خلطناه زي ما انتم شايفين كذا. حطيت عليها بيضة، طبعا عادي حسب الكمية، بيضة أو بيضتين، أنا كميتي بسيطة فحطيت بيضة واحدة. ننزل عليه الطحين، والمفروض طحين النخي أو طحين اللي هو الحمص، ولكن أنا أفضل الطحين العادي زي ما انتم شايفين. والبهارات طبعا ما تنسون البهارات، أي نوع بهارات. نسخن الزيت درجة حرارة مو مرة عالية ولا باردة، وسط، ونقليه بشوي شوي، ننزله كذا بالملعقة زي ما انتم شايفين، وراح نحركه بس يتماسك، ما تكون العجينة مرة سايحة، وراح يطلع معاكم أحلى بلا بلا. وعليكم يا رب وعلينا بألف عافية.